منهنجي سائين فرمايو، شاب نشا في عبادت الله عز وجل. ٽئين نمبر تي حضور سائين فرمايو، اهو جوان جنهن جواني ۾ الله کي راضي ڪيو. جواني ۾ مستيء جو جهان آ. ماڻهن کي ديني حليو به نٿو وڻي، ديني ماحول به نٿو وڻي. جيڪڏهن ڪو نوجوان نماز شروع ٿو ڪري ته يار تنڪا ٿا هڻنس، ملو ٿيو آ، ملو ٿيو آ پٽ، سائين صوفي ٿيو آ. ايمانداري، شابس ته جيڪا ڏنئونس سا ڏنئونس. شيطاني ماحول ۽ شيطاني معاشرو آ. حضور سائين جن فرمايو، اهو جوان جنهن جواني ۾ الله کي ياد ڪيو. پوڙهپ ۾ ته هر ڪو ايندو آ. در جواني توبه ڪردن شيوه پيغمبري. در جواني توبه ڪردن شيوه پيغمبري. وقت پيري گرگ ظالم ۾ شود پرهيزگار. جوانيء ۾ توبه ڪرڻ اهو نبين جو شيوو آهي. پوڙهپ ۾ ته سائين بگهڙ به توبه تائب ٿيندو آهي. الله اڪبر يار آيس فلاڻا اڄ هل اڄ سرگس لڳي آ ڏاڍي فرسٽ ڪلاس جهڙي ٿڪ هڻ سرگس کي مان قرآن پڙهندس. دوست آيس، ڪلاس فيلوز پهتس ته اڄ ڊرامو آ ڏاڍو ٺاهوڪو، هل ته هلي ڏسون. چي لعنت ڪر ڊرامي کي، مان پاڪ محمد ڪريم سائينء تي درود پڙهندس. موٽائي ڇڏيائين، بس الله کي ياد ٿو ڪري. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، اهو جوان جيڪو جواني ۾ الله کي ياد ڪندو. جيڪو جواني ۾ رب کي ريجهائيندو، منهنجي سائينء فرمايو، ميدان قيامت ۾ ان کي به الله جي عرش جي سائي جي هيٺئون جڳهه ملندي.